پيارا ٻارو! اڄ اسان سبق ستين جو لفظ ريل پڙهنداسين. ريل ان رستي کي سڏبو آهي، جنهن رستي تي آگ گاڏي هلندي آهي، جيڪو لوهه جو ٺهيل هوندو آهي، جنهن کي ريل جي پٽڙي به چئبو آهي. هجي پڙهڻ، رئي ري، لام زبر ل، ريل، هئي زير هي، همزو زبر ا، هي ا، رئي ري، لام زبر ل، ريل، الف مد آ، هئي هي، آهي، روان پڙهڻ، ريل، هي ا، ريل، آهي. ريل لفظ ۾ ٽي اکر ۽ ٻه آواز آهن. ريل مؤنث لفظ آهي. وڌيڪ پڙهڻ سکندا يوٽيوب تي سنڌي ايجوڪيشن نائنٽي ٽو تي. هن وڊيو کي لائيڪ ڪندا شيئر ڪندا فالو ڪندا. يوٽيوب تي سنڌي ايجوڪيشن نائنٽي ٽو کي فالو ڪندا.